سنڌ جي وارياسي ڌرتي، ٿر جا سونا ريگستان ۽ انهن ريگستانن مان جنم وٺندڙ هڪ اهڙي ڪهاڻي جيڪا اڄ به وفاداري، غيرت ۽ وطن سان محبت جي علامت آهي. اها ڪهاڻي آهي ماروي ۽ عمر سومري جي. اچو ته ٻڌون عمر ماروي جي مڪمل داستان. ٿر جي ريگستان ۾ ملير نالي هڪ ڳوٺ هوندو هو، جتي سادا، محنتي ۽ غيرتمند ماڻهو رهندا هئا. ان ڳوٺ ۾ رهندي هئي هڪ حسين، پاڪ دل ۽ بااخلاق ڇوڪري، جنهن جو نالو هو ماروي. ماروي جي خوبصورتي صرف چهري تائين محدود نه هئي، پر سندس اصل حسن سندس ڪردار، وفاداري ۽ وطن سان محبت هئي. هوء روز صبح سوير ڳوٺ جي کوهه تان پاڻي ڀرڻ ويندي هئي ۽ ساڳي سادگي ۾ ۽ ساڳي سادگي ۾ ئي خوش هئي. انهي دور ۾ عمر سومرو عمرڪوٽ جو حڪمران هو. هو طاقتور به هو ۽ دولت ۾ به بي مثال. هڪ ڏينهن عمر سومرو شڪار لاء ٿر آيو جتي هن ماروي کي ڏٺو ۽ بس ماروي جي حسن عمر جي دل ۾ باهه لڳائي ڇڏي. عمر سومري کي ٻڌايو ويو ته ماروي غريب آهي، سادي آهي ۽ کيس محل جي راڻي بڻائي سگهجي ٿو. عمر سمجهيو ته دولت، طاقت ۽ تاج هر دل کي خريد ڪري سگهي ٿو. پر هو نه ڄاڻيندو هو ته ماروي جو دل وطن جي مٽي سان ٻڌل آهي. سازش رچي وئي ۽ هڪ ڏينهن ماروي کي زبردستي عمرڪوٽ آندو ويو. محل جا سونا ڪمرا، ريشمي ڪپڙا ۽ راڻي بڻجڻ جي آڇ. عمر چيو، ماروي منهنجي راڻي بڻج، هي سڀ دولت تنهنجي آهي. پر ماروي واراڻيو، اي عمر، مان ٿر جي مٽي ۾ خوش آهيان، هي محل مون لاء قيد آهي. ماروي محل ۾ رهي به پنهنجي ڳوٺ، پنهنجي ماڻهن ۽ پنهنجي وطن کي نه وساريو. ماروي ڏينهن رات ڳوٺ کي ياد ڪندي هئي. هوء چوي ٿي، مون کي سون نه گهرجي، مون کي ريشم نه گهرجي، مون کي صرف منهنجو ملير کپي. سندس صبر، سندس پاڪ دامني ۽ سندس غيرت آخرڪار عمر کي به مجبور ڪري ڇڏيو. عمر سمجهي ويو ته محبت زبردستي سان نه ملندي آهي. هن ماروي کان معافي ورتي ۽ عزت سان سندس ڳوٺ واپس موڪلي ڇڏيو. ماروي جڏهن ملير پهتي ته سڄو ڳوٺ خوشين سان ڀرجي ويو. ماروي ثابت ڪري ڇڏيو ته عورت جي طاقت سندس ڪردار ۾ هوندي آهي. هي داستان اسان کي سيکاري ٿو ته وطن سان محبت سڀ کان مٿي آهي. غيرت ۽ وفاداري دولت کان وڏي آهي. عورت ڪمزور نه پر مضبوط هوندي آهي. دوستو عمر ماروي صرف ڪهاڻي نه پر سندس سنڌ جي سڃاڻپ آهي. جيڪڏهن توهان کي هي داستان پسند آيو ته ويڊيو کي لائيڪ ڪريو ۽ چينل کي سبسڪرائيب ڪريو ۽ ڪمينٽ ۾ ٻڌايو ته ايندڙ ڪهڙي سنڌي ڪهاڻي ٻڌڻ چاهيو ٿا. سنڌ سلامت سنڌي ڪهاڻيون زنده آباد.